سان پيار ڪندي آ. پيء پنهنجي اولاد سان شفقت ۽ پيار رکندو آ. ڀاء کي ڀاء سان همدردي هوندي آ. يار پنهنجي يارن جي لاء خير خواهه هوندا آهن. پر دنيا ۾ ڪو به اهڙو ناتو رشتو ناهي جيڪو ايڏي ٻاجهه ايڏي شفقت ڏئي جهڙو مديني وارو سائين ڪريم. منهنجا دوستو! دنيا جا عزيز، قريب، يار، دوست، ڪي سک جا ڀائي، ڪي ڏک جا ڀائي، پر جيڏي مهل موت آيو ته سڀ ناتا، رشتا، عزيز، قريب ڇڏي ويندا، لاش لٽي ويندا، قبر ۾ سٽي ويندا، ڪير قبر ۾ گڏ نه هلندو، پر انهي سوڙهي سامي ۾. جتي سڀ رشتيدار ڇڏي ويندا اتي به دلبر محمد ڪريم قبر ۾ ڪمي.